السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ والے ہک سانحے دے نال۔ نہایت ہی افسوسناک واقعہ ہے دوستو۔ کل ہک سکے چاچے اپݨے 5، 6 سال دے بھتریجے کوں چھریاں نال قتل کر ݙتا ہے۔ یار، اتنا ظلم، بربریت سمجھ توں بالاتر ہے۔ کوئی ایہو جیہاں غصہ تاں ہے نا جو ہک معصوم ٻچے کوں اس شہید کر ݙتا ہے۔ میں شہید ہی آکھساں۔ گناہاں کول پاک معصوم فرشتہ، جیڑھا کہ پھلاں دی مانند ہوندا ہے، جیکوں نہایت بے دردی نال شہید کیتا ڳئے۔ جی دوستو، اے واقعہ ہے ڈیرہ غازی خان ٹمبر مارکیٹ دا۔ اتھاں ہک بندہ ہے، اوندا ناں ہے تنویر، قوم دا ہے ارائیں۔ تقریباً 6 سال پہلے اس دی شادی تھئی ہے تے اس دا ہکو ہی ٻچہ ہئی، ایہو جیڑھا شہید تھئے، جیندا ناں ہئی محمد احمد۔ سمجھ توں بالاتر ہے کہ اے ٻچہ کیوں درندگی دا نشانہ بݨ ڳئے۔ تاں اے اس دا والد ݙسیندا ہے کہ انہاں دے گھر ہن ݙو۔ ہک گھر دے وچ جتھاں اے آپ رہندن، جتھاں انہاں دی رہائش ہے، تے ہک علیحدہ ٻیا گھر ہے جیکوں تالا لڳا رہندا ہے۔ اے ترے بھرا ہن، سارے بھراواں کول اس مکان دی چابی وی ہوندی ہے۔ اس توں علاوہ جیڑھا تنویر دا ہک بھائی ہے، اس دا ناں ہے نذیر۔ او راتیں انہاں دے گھر ویندا ہے، راتیں اتھاں سٹے کریندا ہے۔ جیویں گھراں دے وچ بھیݨیں بھرا ہک ٻئے دے گھر آندے ویندن، اے وی ڳئے، راتیں اتھائیں ریہے۔ کہیں کوں کوئی شک ہی کونہی، کوئی مسئلہ ہی کونہی، نہ کوئی تلخ کلامی تھئی ہے، نہ کوئی وادھا گھاٹا ہئی، نہ کوئی دشمنی ہئی۔ اس توں بعد تنویر آہدا کہ میں 10، 10:30 وڄے گھروں نکلاں، 48 بلاک دے وچ بھی میں فلمی ستارے دا کم کرینداں، میں دکان تے لڳا ڳیاں۔ اتھاں تقریباً 1:30 یا 2 the time ہئی۔ ایندے ہک ٻیا بھرا، اوں ایکوں آہدا، یار بھئی، گھر دے وچ کوئی مسئلہ ہے۔ او اپݨے گھر رنگ کریندا ہے، کے ڳالھ ہے؟ او آہدن، کوئی ڳالھ ہی کونی، کوئی مسئلہ نہیں۔ بھئی سویرے دا جیڑھا ہے، نذیر اپݨے بھتریجے کوں، محمد احمد کوں گھن کے ڳئے، اوندا کوئی پتہ نہیں لڳدا پیا۔ وت اے آہدے بھئی، اساں آکھیا چلو ݙیکھو ݙوجھے مکان تے ونڄ کے ݙیکھو، اتھاں نہ ہووے، جیڑھا مکان خالی پیا ہئی۔ اے وت اتھاں ڳئن۔ چابی انہاں دے کول ہئی، جیڑھا تالا کھولن تاں اندر ٻچہ خون نال لت پت ہئی۔ چیک کیتا نے تاں ٻچہ فوت تھی چکا ہئی۔ پولیس کوں اطلاع ݙتی نے، ڈیڈ باڈی او گھن ڳئن، پوسٹ مارٹم واسطے گھن ڳئن۔ تاں ذہن اس چیز کوں تسلیم نہیں کریندا کہ اس دے والد کوں پتہ نہ ہووے۔ کوئی ڳالھ تاں ہے نا جیڑھی کہ اڄے لکائی ویندی پئی ہے۔ کوئی تاں ایسی ڳالھ ہے نا کہ اس اتنا انتہائی قدم اٹھائے۔ یا تاں اس ٻچے کول کوئی ایہو جیہاں راز ہئی، ایہو جیہی کوئی ڳالھ ہئی، جیندے کول او خوف زدہ ہئی بھی اگر ٻچے اے ڳالھ ٻاہر کڈھ ݙتی تاں میں کتھے منہ ݙکھاوݨ دے قابل نہ رہساں۔ تے یا کوئی دشمنی دی مزید کوئی وجہ ہے، کوئی گھریلو رنجش ایسی ہے کہ جیڑھی کہ شدید نفرت دی صورت وچ ٻاہر نکلی ہے۔ اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ انہاں ݙیہاڑاں دے وچ تہاکوں پتہ ہوسی کہ چند ݙیہاڑے پہلے وی ہک ایسا وقوعہ تھیے، جیندے وچ ہک فہیم چکرانی ناں دا ٻچہ، جیندی عمر صرف 12 سال ہئی، اوکوں وی بے دردی نال قتل کر کے، اس دا ڳلا گھونٹ کے دریا دے وچ اس کوں سٹ ݙتا ڳیا ہئی۔ ݙتی آلی پل توں اس دی لاش برآمد تھئی ہئی، دوستاں کوں پتہ ہوسی۔ اوکوں مارݨ والا کون ہئی؟ او وی اوندا سکا چاچا، غالباً اوندا ناں عمران عرف مانی ہئی، جیں قتل کیتا ہئی۔ او وی ٻچہ ہے، ایݙی عمر دا او وی نہیں۔ تے سݨدے اے پئے ہیں کہ اوندے نال اوندا اپݨا سکا چاچا بدفعلی وی کریندا ہئی۔ اے ظلم نہیں تے ٻیا کے شے ہے؟ دین توں دوری نہیں تے ٻیا کے شے ہے؟ اے دین توں دوری ہے، تعلیم توں دوری ہے، تربیت دی کمی ہے۔ ݙوجھا سوشل میڈیا جݙݨ دا آئے، اوں ساری نوجوان نسل کوں غلط پاسے لا ݙتا ہے۔ بے راہ روی دا شکار ہے ساری نوجوان نسل۔ جیکوں ݙیکھو ٹک ٹاک کھول کے ٻیٹھا ہے، فیس بک کھول کے ٻیٹھا ہے۔ خاص طور تے جیڑھی اے ٹک ٹاک ہے، سارے معاشرے کوں برباد کرݨ دے وچ اس دا 90% ہتھ تھیوے۔ جیکوں ݙیکھو اوہو بندہ ٹک ٹاک تے ٻیٹھے تے ایسی بیہودہ بیہودہ ویڈیوز ٹک ٹاک they اتے ہن کہ بندے کوں ݙیہدے شرم آندی ہے۔ کئی بندے ایسے ہن جیڑھے اپݨے گھر آلیاں کوں، اپݨیاں خواتین کوں نال گھن کے آ ویندن، انہاں دے وچ غیرت دی کمی ہے۔ اے ہݨ جیڑھے وقوعے تھیوݨ لڳ ڳئن معصوم ٻچاں دے اتے، معصوم ٻچاں دے اتے، کیا اے کوئی اچھی ڳالھ ہے؟ اتنا ظلم و بربریت ودھ ڳئی ہے معصوم ٻچاں دے اتے کہ پچھلے ݙیہاڑے ہک ماء اپݨی شادی کرݨی ہئی، اس اپݨے سڳے بیٹے کوں، جیندی عمر 3، 4 سال ہئی، اس کوں اغوا کرا کے، اس کوں قتل کرا کے، اس کوں بھا لوائی ہے۔ یار، اس توں زیادہ ظلم و بربریت کیویں ہووے؟ اصل وچ ساݙے کول قوانین ہن، انہاں دے اتے عمل درآمد کونی۔ قاتل نپیچ ویندن، قانون انہاں کوں او سزا نہیں ݙیندا جیڑھی کہ اس کوں ملݨی چاہیدی ہے۔ ایݙے جیڑھے قاتل ہن، انہاں کوں سرعام لٹکاوݨا چاہیدا، سرعام، تاکہ ٻئے عبرت حاصل کرن۔ لیکن ڳالھ اے ہے کہ کوئی پچھݨ والا کونی انہاں کوں۔ کے پیا تھیندا ہے، کے نہیں پیا تھیندا۔ ہر کوئی دفتراں دے وچ ٻہہ کے اپݨی ڈیوٹی کونی پوری کریندے پئے، ݙیہاڑی تھپیندے ٻیٹھے، اپݨے فرض دے وچ غفلت کریندے ٻیٹھن، اپݨا فرض کونی نبھیندے ٻیٹھے۔ اگر فرض نبھاویں نا تاں ساݙے اڄ اے چھوٹے چھوٹے ٻچے شہید نہ تھیویں نا جیڑھے شہید تھیندے پئن۔ یقین کرو کہ اے جئے قاتلاں کوں تاں انہاں تے فوری ایکشن گھنݨا چاہیدا ہے، جیڑھے اے جئے معصوم ٻچاں دے قاتل ہن، فوری طور تے ایکشن گھنݨا چاہیدا ہے، فوری طور تے انہاں کوں سزاواں ݙیوݨیاں چاہیدیاں، فوری طور تے عدالت سزا ݙیوے تے دستی انہاں دے اتے عمل درآمد وی کیتا ونڄے۔ 6 مہینے دے اندر اندر جیڑھا پروسیجر ہے، ہائی کورٹ اچ اپیل دا یا سپریم کورٹ اچ اپیل دا وا، اس توں بعد صدر دا، 5، 6 مہینے دے وچ جیڑھا ہے نا، اس تے عمل درآمد کر کے تے انہاں کوں ٹنگ ݙیون۔ جیڑھے ہݨ وی سزائے موت دے مستحق ٻیٹھن، سزا تھئے ٻیٹھن، انہاں کوں کیوں نہیں لٹکیندے؟ انہاں تے عمل درآمد کیتا ونڄے تاکہ عوام کوں عبرت حاصل تھیوے۔ جیڑھے بندے کوں ݙیکھو، او کلاشنکوف گھن کے، اسلحہ گھن کے، کہیں نہ کہیں کوں ماری کھڑوتا ہے۔ روزانہ قتل و غارت، روزانہ قتل و غارت۔ یار، ساݙے معاشرے کوں کے تھیندا ویندا ہے؟ اساں آکھوں نا کہ یار، اے اتھوں دا واقعہ نہیں، اے فلانی جگہ دا واقعہ ہے، اے فلانی جگہ دا واقعہ ہے، ساݙا اس نال کوئی سروکار نہیں۔ نہیں، غلط ہے۔ جیڑھی بھا اڄ ساݙے گھراں کوں دور لڳی کھڑوتی کہیں دے گھر کوں، اگر اس بھا کوں بجھایا نہ ڳیا تاں یقین کرو کل کوں ایہا بھا ساݙے گھراں تک پہنچ ویسی۔ اس بھا کوں مسماوݨا ضروری ہے۔ اس اڳ کوں بجھاؤ دوستو، جتنا ہو سڳدا ہے۔ اس تے آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ اے جئے قاتلاں دے خلاف آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ ہݨ ݙسو، ایندا سکا بھرا ہے، جیڑھلے کوئی ایہو تھیسی، برادری کٹھی تھی ویسی، سارے کٹھے تھی ویسن، پرے کرو جی، بھرا ہے جی، ہک ٻچہ جیڑھا نا تھوڑا لڳا ڳئی ہے۔ یار، اوندا اے اکلوتا ٻچہ ہئی، اوندی ٻئی اولاد ہئی وی کونا، ایہو ہکو ٻچہ ہئی جیڑھا شہید تھی ڳئے۔ ہݨ کل کوں اگر اس کوں اے معاف کر ݙیوے، لڑکے دا ٻچہ، ٻچے دا پیو جیڑھا، او اگر معاف کر ݙیوے تاں اے اس والدہ نال وی زیادتی ہے، اس ٻچے دے نال وی زیادتی ہے۔ انہیں کوں تاں معاف نہیں کرݨا چاہیدا۔ اے وت ایموشنل بلیک میل کریندن، رشتہ دار وغیرہ پریشر کریندن کہ یار بس مہربانی کرو چا تے ختم کرو۔ ختم نہیں کرݨا چاہیدا، انہیں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ جی دوستو، اے اڄ دا ہک سانحہ ہے جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ تے اللہ پاک اس معصوم ٻچے کوں اللہ پاک جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے، اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ تے اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے، خاص طور تے اس والدہ کوں جیندا اکلوتا ٻچہ ہئی ہے، اللہ پاک اس کوں وی صبر جمیل عطا فرماوے۔ تے اللہ پاک انہاں کوں کوئی اس دے بدلے کوں اللہ پاک نیک اجر ݙیوے، اساں تاں دعا ہی منگ سڳدے ہیں۔ تے اللہ پاک ایجھاں قاتلاں کوں غرق کرے، یقین کرو۔ ٻئے جیڑھے ایجھاں کوئی دوست بھرا بھٹکے ہوئے ہن، تاں اللہ پاک انہاں کوں سدھا رستہ ݙکھاوے، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، اے ہئی اڄ دا سانحہ۔ کل وت ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔